دادگاه عالی تاجیکستان با یک قرار خود پیمان ملی تاجیکستان اتحاد مخالفین تاجیک را اتحاد تروریستی و اکستریمیستی اعلان کرد. در اعلامیه‌ای که دادگاه عالی نشر کرده است گفته می شود با حلنامه سود عالی جمهوری تاجیکستان از 15 آگوست سال 2019 عریضه پروکورور گنرالی جمهوری تاجیکستان درباره اتحاد تروریستی اکستریمیستی اعتراف نمودن تشکیلات پیمان ملی تاجیکستان، من نمودن فعالیت آن در قلمرو جمهوری، بستن سامانه‌های اینترنتی این تشکیلات و من کردن واردات و پهن اوداست‌ها، ویدیونوارها و ادبیات و ورقه‌های آن به حدود جمهوری تاجیکستان قانع کرده شده است. دادگاه عالی خبر می‌دهد که در نتیجه تشکیلات پیمان ملی تاجیکستان اتحاد تروریستی اکستریمیستی اعتراف کرده شده، فعالیت آن در جمهوری تاجیکستان منع کرده شده است. طبق این قرار همچنین سامانه‌های اینترنتی که به پیمان ملی تاجیکستان، حزب نهضت اسلامی تاجیکستان و دیگر تشکیلات‌های تروریستی اکستریمیستی خدمت می‌کنند بسته شده، واردات و پهن اودیو ثبت‌ها، ویدیونوارها، روزنامه و ادبیات و ورقه‌های آن به حدود جمهوری تاجیکستان منع کرده شده است. تیمور ورقی، سخنگوی پیمان ملی تاجیکستان و رهبر دپارتمنت اطلاعاتی این پیمان، در واکنش به این قرار دادگاه عالی به پیام گفت رژیم امامعلی رحمان خود را در جهان شرمنده کرد و دنیا را به خنده درآورد. این نشانه از دست دادن عقل است. رژیم در عمل نشان داد که قرارها در دادگاه عالی چگونه قبول کرده می شوند بدون تفتیشات و شرکت وکیلان. بسیار می‌خواستم بدانم که وکیل دفاع پیمان ملی تاجیکستان در مرافعه کی بود و کدام بندهای آیین‌نامه پیمان یا عملکردهای آن تروریستی خوانده شده‌اند که دعواگر بود و تفتیشات چقدر ادامه کرد. خوب میشد پاسخ این سوالها را جامعه جهانی و مردم تاجیکستان دریافت می‌کردند. Решение Верховного Совета совершенно необоснованно и незаконно. Это нонсенс, абсурд. Руководство и суды Таджикистана лишились разума и даже не заботятся о законности или видимости соблюдения законности принимаемых ими решений. Режим показал, как принимаются решения Верховным судом без следствия, без адвокатов. Было бы очень интересно узнать, кто был адвокатом Национального альянса Таджикистана, какие положения деклараций Национального альянса признаны экстремистскими, террористическими, или какие действия Национального альянса. И кто выступил истцом, и сколько времени шло следствие. Вот это все хорошо бы узнать и мировому сообществу, и всем нам, и гражданам Таджикистана. تیمور ورقی اظهار داشت این قرار همچنین اعتراف قدرت پیمان ملی می باشد. اعتراف اینکه این رژیم از ما و از مردم خودش می هراسد و آماده است همه مردم کشور را تروریستی اعلان کند. هر کسی می خواهد در کشور آزاد، دموکراتی، مدنی، حقوق بنیاد و دنیوی زندگی کند در نظر این رژیم تروریست است. خواستن زندگی سربلندانه از نگاه دادگاه عالی و رژیم جنایت است. Это добровольное признание режимом всего того, что его представители так усиленно отрицали. И на сессии в Женеве, сессии ООН в Женеве в июле этого года, и на конференции ОБСЕ в Варшаве. Режим тем самым признал, что мы были правы, что режим этот является врагом демократии, является врагом цивилизованного развития, свободы слова. Это также признание силы Национального альянса, признание, что режим нас боится, боится своего народа и готов объявить весь народ Таджикистана террористом. Каждого, кто хочет жить в свободной, цивилизованной, демократической, правовой, светской стране, режим объявляет тем самым террористом. Желание жить достойно преступно с точки зрения Верховного суда и режима. رهبر دپارتمنت اطلاعاتی پیمان ملی تاجیکستان همچنین گفت رژیم و دادگاه عالی وظیفه ما را در رسانیدن اهداف صلح‌آمیز، سازنده
و مدنی به مردم تاجیکستان و جامعه جهانی باز هم سبکتر کردند. یگانه چیزی که در این کار غمگینمان میکند آن است که کشور را انسانهای مسخره‌باز، کم سواد و بی‌مسئولیت اداره میکنند و تاجیکستان را در جهان شرمنده کردند و درک نمیکنند که آن را به پرتگاه برده ایستاده‌اند. Верховный суд и режим еще более облегчили нам задачу для доказательства нашей правоты и для донесения нашей мирной, конструктивной, цивилизованной позиции до народа Таджикистана и мирового сообщества. Единственное, что огорчает в этой связи, что страной управляют клоуны, недалекие, безответственные, малограмотные люди, которые не заботятся о том, что они позорят страну и ведут ее в пропасть. پیمان ملی تاجیکستان ماه سپتامبر سال 2018 در شهر ورشاو لهستان تأسیس داده شد. با پیمان 4 سازمانی که عین حال در خارج فعالیت می‌کنند، حزب نهضت اسلامی تاجیکستان، انجمن آزاداندیشان تاجیکستان، جنبش اصلاحات و رشد تاجیکستان و انجمن مهاجران آسیای مرکزی در اروپا شامل می‌باشند. طبق معلومات سودی عالی جمهوری تاجیکستان، پیمان ملی تاجیکستان 18مین تشکیلات یا گروه فعالیتش در کشور منشوده میباشد.